السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد۔ تمام اہل اسلام احباب گرامی کوں میں محمد یاسین حیدر دی طرفوں اور ساݙے تمام جیڑھے دوست و احباب پیغام حیدر چینل دی انتظامیہ ہن اور مرکزی جامع مسجد فاروق اہل حدیث شاہ صدر دین ڈیرہ غازی خان دے انتظامیہ دے دوست ہن، او وی تشریف فرما ہن، انہاں سب دی طرفوں تمام احباب گرامی کوں عید الفطر دی مبارک ہووے۔ اور میں دعا گو ہاں کہ اللہ تبارک و تعالیٰ ہمیشہ واسطے تمام اہل اسلام کوں ہمیشہ واسطے خوشیاں نصیب کرے۔ اے اڄ عید الفطر دا ݙینہہ ہے اور مسلمانیں واسطے عید دا ݙینہوار ہے۔ میں گزارش کریساں، پیغام ݙیوݨ چاہنداں احباب گرامی کوں کہ اڄ دے ݙینہوار اپݨی ہر قسم دی رنجش اور ہر قسم دی اپݨی انا اور اپݨی ہر قسم دی عناد اور اپݨے ہر قسم دے بغض کوں بالائے طاق رکھ کے، ختم کر کے، اپݨے دوستیں کوں پیار محبت ݙیو، پیار محبت تقسیم کرو، رشتہ داریں نال محبت، صلہ رحمی ملحوظ خاطر رکھو، اپݨے بھراویں اور اپݨے بھیݨیں نال پیار، اپݨے رشتہ داریں نال پیار، اپݨے دوست و احباب نال۔ اور اڄ دے ݙینہہ محبت پیار اچ جیڑھا بندہ سلام اچ پہل کریسی، انشاءاللہ او اللہ دے ہاں بہت ہی پسندیدہ قرار پاتا ویسی۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے معاملات ختم کر کے اپݨے دوستیں نال عید کروں۔ عید بندے دی رشتہ داریں نال چنڳی لڳدی ہے، دوستیں نال چنڳی لڳدی ہے، بھراویں نال چنڳی لڳدی ہے۔ اپݨیاں کاوڑاں، انتقام، اپݨے سارے معاملات ختم کرݨے چاہیدے ہن۔ اے میری پہلی گزارش۔ اور جیڑھی ݙوجھی گزارش ہے، او اے ہے کہ کوشش کروں اساں کہ اڄ دی اپݨی عید دی خوشی اچ یتیمیں کوں شامل کروں، غریبیں کوں شامل کروں، او لوگ جنہاں دا کوئی سہارا نہیں، اساں انہیں کوں شامل کروں۔ اڄ دے ݙینہوار او لوگ ساݙی تہاݙی انتظار اچ ہن۔ اگر اساں کوشش کر کے انہیں لوگیں دو ٹر ونڄوں، انہیں لوگیں دے سر تے شفقت دا ہتھ رکھوں، جیویں اساں اپݨے ٻالیں کوں عیدی ݙیوݨی ہے، اونویں اگر اساں انہیں بے سہارا لوگیں کوں، انہیں یتیمیں کوں، انہیں بیوگان کوں وی اپݨی عید اچ اور عید دی خرچی اچ اور اپݨی عید دی خوشی اچ شامل کروں، تاں میرے خیال اچ ایں توں ودھ کے ٻی کوئی عید نہیں ہو سڳدی۔ اور جیڑھی میری تریجھی گزارش ہے احباب گرامی کیں، او اے ہے کہ رمضان المبارک ماشاءاللہ ایں دفعہ ٻہوں ہی اچھا گزریے۔ تقریباً لوگیں روزیں دا اہتمام کیتے، نمازیں دا اہتمام کیتے نے، لیکن یاد رکھائے، روزہ رکھݨا، نماز پڑھݨا، اے کوئی کمال نہیں۔ اصل کمال اے ہے کہ بندہ اپݨے رکھے ہوئے روزے کوں اور کیتی ہوئی نیکی کوں بندہ بچا ونڄے اور اللہ کے قبول کرا ونڄے اور اپݨی نیکی دی حفاظت کر ونڄے۔ اساں اگر اڄ عید آلے ݙینہہ وی نمازیں دی پابندی نہ کیتی اور اڄ اساں عید آلے ݙینہہ وی اللہ تعالیٰ کوں یاد نہ کیتا، سمجھو ساݙے رمضان المبارک دے عبادات دا کوئی فائدہ نہیں۔ رمضان دی تربیت اور ماہ رمضان دی عبادت دا اڄ دے ݙینہہ پتہ لڳسی کہ اگر اساں اڄ دے ݙینہہ اللہ تبارک و تعالیٰ دی نماز، تلاوت قرآن اور اللہ دے ذکر اذکار دی اونویں پابندی کیتی ہے جیویں ماہ رمضان اچ کیتی ہاسے، ول تے انشاءاللہ ساکوں یقین ہے ساݙا رمضان المبارک وی اللہ کوں پسند وی ہے اور اللہ کوں انشاءاللہ قبول وی ہے۔ تے سارے احباب کیں میری اے تریجھی گزارش ہے کہ نمازیں دا تے کم از کم تلاوت قرآن دا، ذکر اذکار دا لازمی خیال رکھو اور اہتمام کرو۔ اور چوتھی گزارش ہے، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھا بندہ ماہ رمضان دے نال شوال دے چھی روزے رکھے، اللہ تعالیٰ اوکوں پورے سال بھر دے روزیں دا اجر عطا کریندے۔ موسم ٹھیک ہے، اگر توفیق ملے سارے دوست شوال دے روزے مسلسل وی رکھ سڳدے ہو، پورے شوال اچ ہی تساں روزیں دا اہتمام کر سڳدے ہو۔ اللہ تعالیٰ توں دعا العمل دی توفیق بخشے۔ اور آخری گزارش، اپݨے جتنا وی تساں سارے احباب ہیوے، محبت کرݨ آلے ہیوے اور پیغام حیدر چینل کوں ݙیکھݨ آلے ہیوے، میری گزارش ہے باقی احباب کوں وی، اپݨے دوست و احباب کوں تساں اے لازمی انہیں the mind بݨاؤ، انہیں کوں میری طرفوں گزارش کرو کہ ایکوں تساں سبسکرائب کرو اور ایکوں تساں لائک کرو، ایں پیج کوں وی لائک کرو، پیغام حیدر کوں۔ جتنا وی خطبات جمعہ ہوندن یا جتنا وی پروگرامز ہوندن، دینی پروگرامز، تلاوتاں، حمد و نعت دے پروگرامز اور جید علماء دے بیانات، او الحمدللہ ایں پیج تے اور پیغام حیدر والے یوٹیوب چینل دے اتے الحمدللہ شیئر کیتے ویندن۔ سارے احباب فائدہ چاؤ اور سارے احباب ایں گروپ نال ہی تعاون کرو۔ الحمدللہ بھائی امتیاز صاحب جو کہ ایں گروپ دے ایڈمن ہن، ساݙے عزیز ہن اور ایں سارے مرکز مدرسے دی انتظامیہ وچ شامل ہن، او محنت کیتی پن۔ تمام احباب جتنے توں جتنا تھی سڳے، اے ہک اچھا کم ہے، خیر دا کم ہے۔ تہاݙے ذریعے اگر کہیں ٻئے تک اے گروپ پہنچ ویسی، انہاں تک ول علماء دے بیانات پہنچ ویسن، تے انشاءاللہ کہیں ہک کوں وی اگر سمجھ آ ڳئی تے او ساݙے واسطے ایویں سمجھو ہدایت واسطے، نجات واسطے کافی ہے۔ اللہ تعالیٰ توں دعا ہے، اللہ ہمیشہ خوشیاں نصیب کرے، ملک پاکستان کوں اللہ پائندہ رکھے، سلامت رکھے، تابندہ رکھے، زندہ رکھے، اللہ اسلام کوں زندہ رکھے۔ میݙے سڄے پاسے محترم قاری ارشاد عمر صاحب موجود ہن، جیڑھے سبع عشرہ دے ماشاءاللہ فاضل ہن، تجوید و قرأت دے فاضل ہن۔ ماشاءاللہ تمام احباب کوں ڄاݨی پہچاݨی شخصیت ہن، سارے ساتھی ڄاݨدن۔ انہاں نے عید اڄ ساݙے کے پڑھی ہے، انہاں دی طرفوں وی تمام احباب کوں عید دی مبارک ہووے۔ اور میݙے نال کھٻے پاسے میاں تبسم عطا قریشی صاحب، جو کہ ساݙے اپݨی مسجد دی انتظامیہ دے مین ساتھی ہن، سرکردہ ساتھی ہن اور ساݙے بچپن توں ٻہوں پیارے بھائی ہن، انہاں دی طرفوں وی تمام احباب کوں عید۔ نال مولانا قاری صفدر مکی صاحب، میݙے بھانجے وی ہن، عزیز وی ہن، او وی الحمدللہ تشریف فرما ہن۔ ایویں قاری عدنان صاحب، قاری نعیم طیار صاحب اور بھائی امتیاز صاحب اور قاری عبدالباسط صاحب، جو کہ قاری ارشاد عمر صاحب دے بھتیجے ہن، عزیز ہن۔ اے ٹیم دی طرفوں، اہل حدیث یوتھ فورس ڈیرہ غازی خان دی طرفوں، مرکزی جمعیت اہل حدیث ڈی جی خان دی طرفوں اور مرکزی جامع مسجد فاروق اہل حدیث شاہ صدر دین دی انتظامیہ دی طرفوں اور مرکز ابراہیم اہل حدیث گارڈن ٹاؤن ڈی جی خان دی طرفوں میں تمام احباب کوں ول ہک واری عید دی مبارکباد پیش کرینداں۔ تقبل اللہ منی و منکم صالح الاعمال۔ اسلام زندہ باد، پاکستان زندہ باد۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔